السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، 21 جولائی سن 2024، 14 محرم الحرام۔ ناظرین، چکسواری امام بارگاہ وچ اج جلوس سی، اس نے حوالے نال ناظرین انتظامیہ وی آئی ہے۔ سب ویڈیو تکو۔ چکسواری جیڑا گورنمنٹ ڈگری کالج، اتھے ناظرین جلوس ہوئی رہیا اس ٹائم۔ تو تکو ساری انتظامیہ آئی ہے، اسسٹنٹ کمشنر تحصیل اسلام گڑھ سید یاسر آفتاب گردیوی صاحب، ڈی ایس پی ڈڈیال انصر علی چوہدری، ڈی ایس پی میرپور چوہدری محمود اور پوری انتظامیہ، تھانہ چکسواری نے ایس ایچ او نوید احمد چوہدری صاحب، ایس ایچ او ڈڈیال راشد حبیب صاحب، آر ایچ سی چکسواری ڈاکٹر ظہور صاحب، پورے عملے سمیت اس ٹائم تساں ناظرین تکی سکنے ہو۔